رات جو ننڊ صحيح نه ايندي يار، هاڻي مڙئي ڌپ نڪتي آ، ٿوري دير ٻاهر سمهان پوء اونئي مٿو کائي ويندو. اهو پيو آ ٿيو، جڏهن اٿندو ڏٺو ويندو. اڙي منجهند ڏينهن ٿي ويو آ، سمهيو پيو آهيان چنڊا، ڪڏهن ڪم تي به. اڙي ابا هاڻي 5 منٽ ئي ڪون ٿيا آهن سمهيو آهيان جي، الله جا بندا اندر سمهيو پيو هوم، هتي هاڻي سمهيو آهيان جي، 5 منٽ ته ڪون ٿيا آهن اچي ويو آهيان پويان. اڙي هاڻي ڪڏهن ڏينهن ته ڏس ڪاٿي سويري جو ڀيڻا 12 ٿين ٿا پيا، اڃا توڙي سمهيو پيو آهيان، نڀاڳا مٿي ۾ سور آ، وڃ ڪا چانهه کير ڍڪ وٺي آ چانهه پيئون. بريڪ مار وو ڀا بريڪ مار، ٿورو هٿ هولو رک، اندر سمهيو پيو هوم هاڻي سمهيو آهيان جي، ڇا آهي هاڻي کير وٺي اچڻو آهي، ڏي پئسا ڏي وٺي اچان، سمهڻ اونئن ئي ڪونه ڏيندين تون مان خبر. لعنت ٿي ري جواني تي لعنت ٿي، ڀلا تو وٽ 50 روپيه به ڪونهي کير جو. مان ڪمائيندو ويندو آهيان. اڙي پوء ڪمائي نه، اهو ته مان پٽيان چيو ته مئا ڪمائڻ وڃ ڪمائڻ وڃ ڪاڏهون، پر منهنجي هڪ نٿو ٻڌين. ابا تو جي ڪيئن ٻڌان، سڄي زندگي جو اسان کي ويهي کوايو اٿئي، هاڻي هاڻي ئي کواء نه، هاڻي ڇو نٿو کواين. اڙي هاڻي مان ڪراڙو ٿي ويو آهيان نڀاڳا، هاڻي تون پاڻ ڪماء، مون واري جيڪي جمع ڪجي هئي تون اوڏاهي وانگي وئين کائي، هاڻي ڏسين ته مهنگائي ڇا ٿي آهي. هئي ڇا، ڪهڙا ايڪڙ زمين جا هئي جو تنهنجا ايڪڙ کائي ويم، خدا جا بندا هئي ته اها تڏهن اها مسلو هڪڙي کٽ وڙهندا هون اهو به. اڙي شڪر ڪر شڪر ڪر اهو مون وارو پيء ڪجهه ٺاهي ويو. ها ڀئي وڏو تو وارو پيء ٺاهي ويو، ڏاڍو اسان کي ڏاڍا ڏي ڏاڍا ملڪيتن ۾ جائيدادون ڏئي ويندا آهن، بنگلا گاڏيون ڏئي ويندا اٿن، اسان کي هڪڙي کٽ ڏئي ويا اهو ئي پيء پٽ وڙهون ٿا پيا. اڙي ڏيڙي هاڻي بند ڪندين يا کير وٺڻ ويندين؟ ڏي پئسا ڏي وٺي اچان الاء. ڪاڏهون اٿن پئسا؟ ابا منهنجا پيارا ابا ڪونهن پئسا، ڪاڏانهن آڻيان پئسا؟ هل بابا جهڙي مهل به بقايا ته ڪڏهن ڏيندو ئي ناهين، 500 ڏي به چٽ، 1000 ڏي به چٽ. اڄ ڏي موٽائي ڏيندو سائين. کليا ڪونهن مان وٽ، اوڌر تي وٺي آ. ٻڌائي ڏي بابا ٻڌائي ڏي. هل بابا ٻڌائي ڏي. ڪڍ ڪڍ مال ڪڍ لڪائي ٿي. هل هيڏا پئسا پيا ٿي، اڃا چوندو آهيان ڪجهه ڪونهي. الاء. نڀاڳا نظر هڻندين يا؟ پنهنجي ڪمائي آ ڪهڙي توهاري ڪمائي آ. پنجڙي ڏي پنجڙي ڏي هڪڙي پنجڙي ڏي. هي وٺ. هاڻي بقاين جو آسرو نه ڪجان هي کير جو اٿي. مڃي ڇڏيندومانء منهنجي ڳالهه ٻڌ، 100 جو کير وٺي آ 400 رپيا موٽائي اچ. موٽي آيا. ها وڃ جلدي وڃ. مان موٽندم ته کير ڏئي تون پيندين. چانهه چانهه هوٽل تان وٺي چانهه. اڙي وڃ هوٽل هوٽل تان وٺي چانهه چانهه پيندين. وٺي اچ ٿانء ڌو هتي ٺاهيون ٿا گهر ۾ پنهنجي هوٽل واري چڪو چڪو آ نشا ئي نٿا لاهن. پاپا ورتي چانهه ڀلا. پاپا نه وٺي آ ڪجهه نه وٺي آ 400 موٽائي آ نڀاڳا چٽ ڪرڻ جي چڪر ۾ آ ڇا. 100 جو کير وٺي چان. ها 100 جو کير 400 موٽائي. 100 مانجو. اڙي اڙي وڃ ٽر وڃ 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 100 مان. هي نڀاڳ لڳي ٿو اهي 500 ڇورو چٽ ڪري ويندو، مان به کليا ڪرائي رکان صحيح آ، پر سائين نوجوان پٽ آ، هاڻي ڪجهه چوانس ٿو ته متان ڪو پاڻ کي نقصان ڏي، 500 صدقي ڏيندو، پر نڀاڳو ڪمائڻ جهڙو نه ٿو ٿئي نه، هاڻي الله ڪري جلدي موٽي اچي، اهي 500 ته ويا لڳي ٿو.